السلام علیکم۔ تو سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل محمد خلیل چوہان۔ تے سنگت اپݨے چینل کوں سبسکرائب کرݨا ہے، فیس بک تے فالو کرݨا ہے۔ تے سنگت ڳالھ ایویں جو بھئی 24 تاریخ ہے، شام کوں 6 the time تھی ڳیا، جلال پور پیر والا کھاد خالی کیتی کھڑے سے۔ تے ہݨ چھوہر ڳیا ودے پہنچاں بݨواوݨ۔ او پہنچاں بݨوا تے ولدا ہے تے اللہ خیر رکھے۔ عید اتوں سر تے ہی کھڑی ہے۔ بس ہݨ انتظار ہے بھئی۔ پہنچاں بݨوا تے امسے، ول سیٹھاں نال حال احوال تھی ڳیا ہے، کجھ کرݨے، انہاں آکھیا بھئی پہنچاں کلیئر کرا گھنو۔ ولا اڳلا حال احوال کرݨے ہیں جو کیا کرݨا ہے۔ تے ساری آل سنگت دا ݙیو حال، سنگت ٹھیک ہے وے، دبئی والے، سعودی والے۔ تے اپݨے چینل کوں سبسکرائب کرݨا ہے۔ بس عید تے کوئی بھرا گھر پڄ ڳئن، کوئی انجݨ رستے اچ ہن۔ اساں جے مقصد انجݨ اساں ہی رستے اچ ہیں۔ اللہ سئیں ہر مسلمان کوں صحیح سلامت اپݨے ٻالیں ٻچیں گھن ونڄے، عید دے ݙینہہ ہن۔ باقاعدہ ڈرائیور بھرا جتنے ہن ساریاں کوں ریکویسٹ ہے یار، عید دے ݙیہاڑے جیڑھے نا تھوڑے جے وزنی ہوندے ہن سنگت، تھوڑا جیہا احتیاط نال گاݙی چلائی کرو بھراوو، کیونکہ گاݙیاں جیڑھے نا ودھ سوہݨیاں بݨ ویندین۔ اللہ پاک مالکاں کوں نصیب کرے، چلاوݨ والے دے نصیب کرے۔ گاݙیاں ودھ توں ودھ سوہݨیاں بݨ ویندین، لیکن بندہ جیڑھا نا نہیں بݨ سڳدا۔ بندے کوں اگر زندگی بچ ویندی ہے تاں بندے کوں جیں ویلے عیب لڳ ویندے نا، او بندہ کم دا نہیں رہ سڳدا۔ باقاعدہ ساریاں کوں ریکویسٹ ہے یار، احتیاط کیتا کرو بھراوو، اپݨی زندگی دے بارے سوچو، اپݨے آوݨ والے ٻالیں دے بارے، تاکہ بھئی اچھا کم کرو، احتیاط کرو۔ تے سنگت ہݨ ݙیکھو پچھے اللہ خیر رکھے، چھوہر ڳیا ودے اپݨا پہنچاں بݨواوݨ۔ اے گاݙی اپݨی ماشاءاللہ کھڑی ہے۔ اے پچھوں بورڈ ہے جلال پور، پیر والا، شجاع آباد، ملتان تے لودھراں۔ اے گاݙی اپݨی سنگت کھڑی ہے۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ باقاعدہ پچھوں نظارے چیک کر سنگت، ماشاءاللہ۔ باقاعدہ سنگت جیڑھے جیڑھے گھر پڄ ڳئن، کمنٹ ݙسݨا بھئی گھر پڄ ڳیوں یا کائنا۔ اساں انجݨ رستے اچ ودوں وداؤ۔ جی جی، انجݨ اساں رستے اچ ہوں بھراوو، تے اپݨے چینل کوں سبسکرائب کرݨا ہے، فالو کرݨا ہے۔ تے او ولا ہݨ جیویں ذرا نظارہ ݙیکھوں۔ اوچ شریف والا تے اے ویندا پئی جلال پور۔ اے سامݨے بورڈ ہے، اے اپݨی موٹر کھڑی ہے۔ اے نال ہوٹل ہی ہے۔ تھئی آئے سے، روٹی شوٹی کھادی ہے سے۔ ہݨ انتظار اچ کھڑوں سنگت، موٹر اپݨی کھڑی ہے ماشاءاللہ۔ تہاݙی زندگی دی خیر ہووے سنگت، باقاعدہ اپݨے چینل کوں سبسکرائب کرݨا، فیس بک تے فالو کرݨا۔ باقاعدہ ذرا ہیݙے گھما بھئی، ݙیکھ ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت علاقہ سنگت۔ ہݨ سجھ نہیں پیا نظردا، اے سامݨے جھڑ آ ڳیا۔ اے گاݙی اپݨی سنگت۔ تے باقاعدہ سنگت محبتاں ونڈیا کرو اپݨے چینل یوٹیوب خلیل دے ناں تے، فیس بک تے۔ ساݙا ہک بھرا ہے باقر لغاری، کوٹ مٹھݨ توں، او ہیں ٹائم سعودیہ اچ ہن، ترے بھرا ہن ماشاءاللہ، ترے ہیں ٹائم سعودیہ راہندے پن۔ تے اوندی رات وہی صحیح ہے یار خلیل بھرا۔ بس آکھے ملخ تے عیداں کریسو، میں آکھیا یار اللہ پاک تہاکوں کݙاہیں گھن امسے عید تے۔ باقر لغاری تیݙی زندگی دی خیر ہووے۔ شاکر بھرا خان جوانیاں ماݨے، سݨیا شاکر دی بس چھٹی، تقریباً ویزا ختم تھیوݨ والا، 2 مہینے تک آ ویسے۔ تے باقاعدہ سنگت دبئی والے، سعودیہ والے، سارے محبتاں ونڈݨ والے ڈھیر ہن ماشاءاللہ، اللہ انہاں کوں زندگی ݙیوے۔ تے پچھے اللہ چنڳائی کریسے ہر کہیں دے۔ ہݨ کھاد خالی کیتی کھڑوں، ݙیکھو بس پہنچاں چھوہر بݨواوے، سیٹھاں نال حال احوال کرنے ہیں۔ ولا پچھے نکلدے ہیں اڳلے سفر تے۔ اڳلا سفر ہݨ ݙیکھو اللہ خیر کرے کتھوں دا بݨدا ہے۔ جیݙے تئیں بݨے اللہ پاک سفر احسان کرے سنگت ہر کہیں دا۔ عید دے ݙیہاڑے ہن، حالات بڑے اوکھے ہن سنگت۔ زندگی تہاݙی دی خیر ہووے، عمر دراز ہووے سنگت۔ اپݨے چینل تے محبتاں ونڈݨیاں سنگت، یوٹیوب تے فیس بک پیج تے فالو کرݨے۔ گھنٹی والا بٹن لازمی پریس کرݨے کہ آوݨ والی ویڈیو دی ویریفکیشن جیڑھی ہے مقصد ہے بھائی ہوراں کوں مل ویسے۔ اوکے، اللہ حافظ سنگت، ولا ملدے ہیں اڳلے ولاگ وچ۔